السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ خوش ہو؟ تکڑے ہو؟ مارکا سݨو، مارکے دے پودے ہݨ لڳے کھڑے نا پودے۔ وے مجیدا، میں تیکوں ڄاݨداں۔ ڳالھ سݨ، توں آ، میں درے تے ودا دیاں، توں کیوں نہیں آندا؟ لک ویندے۔ وے توں اپݨا برادری کوں، ٹبر کوں گھن آ۔ رات تہاکوں پٹھی تے پتہ ہے، ٹالے تے پیاں پیا امان اللہ دفعیدار تہاکوں چائی ویندا پیا۔ 27 بندے کوں اساں چا کیتے تے۔ توں چوری ہوندے نے گاڑی تے چڑھ کے سفر کریندے، بی ایم پی کے ساتھ ݙے منگدے۔ وے خرمیاں، اے خرمی کھوسہ، اے رزمی، اے سارے امان اللہ دفعیدار گاڑی تے پلا کے چوری پہاڑیں وچ دبی ویندا پن۔ واہ وے امان اللہ، امان اللہ تیکوں میں ٹکرساں، توں دفعیدار ہیں، توں انہاں دا سپورٹر ہیں، میکوں پتہ ہے۔ اے خرم خان، توں اے غلط کم کریندا کھڑیں، توں سردار نہیں ویں، اے انشاءاللہ تیکوں میں ٹکرساں۔ انشاءاللہ یہ مول ہے، توں بکواس میں کھڑیں، مجیدیا، ڳالھ سݨ، توں میرے منہ، اے ݙیکھ، میرے جوانے آلے کار منہ ہے، میں کھلا ٻیٹھاں۔ توں منہ کوں ولیٹی ٻیٹھی چور آلی کار۔ اے بے غیرتا، منہ توں کھول، پچھے آ کارا کر۔ انشاءاللہ گجو جی میں تیکوں ٹکرساں، تیکوں ڳول ڳول کے مریساں ہک ہک کوں۔ وے تیݙے اتے چھاں ہووے، میں رل ونڄاں تیݙا جڳ اتے ناں ہووے، خوش وسے۔